Ez hêvîdar im yanî pirsa Kurdî gelekî aştiyane were pêk anîn. Kurdê Tirka bigihin amancê xwe û heqê xwe bi rêkê azadî bi rêkê demokratî. Xwedê ez dibêjim Tirkiye berû demokratiyê tê diçe û înşallah dibêjim yê pêk were. Bi rêkê demokratî taban. Ya ez bînim gelekî baş. Ji Kurdan re hemî baş e. Ma serê çend salan întixab şibit Kurd negihane wê di berlemanê. Eva gihan li berlemanê mana to baş e. Mana to yekîtiya Kurda çêbiya baş. Demokrat hebe wê heqê Kurdan bide ku heqî hebe wê heqê Kurdan bide. Mana 25 milyon Kurd Tirka de ne çima heqê wan nîne. Ma ji ezmana hatine. Belê wala heqê wan heq e. Heqê wa ye û gelek heqê wa bidine wa ji ber mane 25 milyon Kurdê Tirka de hene. Heta no bê heq mabin wê bikin çawa nakin. Ma qey ew qas intixabê kirîn û meqam jê girtîn inşallah wê bikin. Xet wek karekî siyasî de gelekî xet wek xurt e û tiştekî silmî ye ku Pêk were gelekî baş e. Yanî texîrekî baş çêbû di hereka siyasî de mesela Tirka de yanî pêşketinek çêtir çêbû. Wextê lazim bêne kirin mane lazim tiştin bêne kirin mane ev berlemanî wê çêbin wê feydê bide Kurda hemiya inşallah. Her sal معلم بین خلکی me Kurdî me Tirka aswatê xwe dan Hizba Edaletê mî dan Erdogan û îsal hema çita baş aswatê xwe dane xwe bixwe İnşallah hêvîdar in çitin baştir çê Xwedê pişerû de inşallah were kirin ji ber îsal me dît hesabê Kurdî bi şekil am yê her çar parçe Kurdistanê yani piştgirîk baş dan HDP û inşallah pêşeroj de çitin baştir çê رأيي بدا تشتي باش بكرنا باعتبار حزب الديمقراطي حزب الشعوب الديمقراطي مكونات تركيا حميات شملينه من ترك إلى كرد إلى أزر ومختلف إيديولوجيات أفكار من ماركسي يساري إلى قومي تقدمي. لێنێرینام دا گاڤک باشە نەژ کوردات نێراژ شعوب منطقة حميرة و هیڤیامە گۆ خەلک بفکرن د ئاوای گۆ بریا دیموکراتیە بریا حیوارە سلمی و بریا انتخاباتا گۆهراندن بینکردن نەب عنفێ نەب بکوچا و نەب تەیارا و نەب کوشتنێ. ئەم پێ سەفرازن و ئەم دەرکەتناوانە و ئەم پێ ئەم ژێ ئەکردنەوەی چنێ شێ بن بشگودارە چنێ باش. يعني دما كرد درباسي برنامج بن احترام كرد تكرن حقي واجد ضماندن. وقتی كرد درباسي برلمان بن ويبنا ويبنا جزء يعني ويبنا كالسيون يبنا جزء حكومات تركيا كبنوي حكومتك ائتلافي ربما شبي مستقبل بركو ويبنا كتل يعني حصروا تحالفات شبه اكيد ويل صالحي قضية كردي بمناطق كردي. هيفيا ما قالك جهة إن شاء الله تشتني باش ورن كرن خصوصا ناحية ما رجع أوادا أم بجن بلكي أف حدود ورن فكرن بچكي آريكاريا ما وري كرن نرينا مدى أف هالبجارتن وبشتي سيم هدي جاركا دي ورن فكراندن جبركو هدفين هو أخافتني صلاح دمرتاش بيجي أز نكارم تفلي اكبي نابم حكومتي ده وجهة بيجي نفس العملية واكبي ومهبي قالك جف دورن نيري نيوا قالك جف دورن از بيجم دي ثانوي افل بجاتن ولا بقراندن انتخابات نسر بينا كرد قافك قالك قالك ديروكي افت يعني كسكي توقع نذكر افتشتها هاتشي به. طبعا بشكل عام جو منطقة دفرش أوصل روشهات نافين علي كرداتي اف يكج انجازاتنا نجاحها وسركفتنا وسركفتنا باش كردارة لي يك آلية بشكل المهم سركفتنا كان باش پیش روز دا تشتنوي بيخ کو زانبن اندامن برلمان زانبن خو بسپرن ji مصالح منطقي و خو نخن دست اجنده دولت اقلیمی کو بس مصلحه برجواندیان کردات تنه دین برچاوی خو و تشتک باش بی.